من مدينة الكوفة مكافأة للظفر بحارق القرآن الكريم في السويد، قرآن من الذهب و1,000,000 دولار أمريكي لأي معلومة تفيد عنه. نعم نعم للقرآن، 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 نعم نعم للقرآن. باسم أهالي مدينة الكوفة محبي القرآن، وباسم محافظة النجف، وباسم كل عراقي وكل مسلم بكل بقاع العالم، نخصص جائزة. كانت الجائزة 1,000,000 دولار، الآن من الخيرين وصلت الجائزة 2,000,000 دولار للي يسلمنا الزنديق اللي جاوز على كتاب الله، زائد قرآن ذهب عيار 24 وزن 2 كيلو. وهذا أبسط شيء نقدمه، وإن شاء الله نوجه له رسالة من خلالكم، نقول له يا زنديق وداعة أمك تحلف بيها، نقدر نوصل لك بأي لحظة وإحنا واصلين لك. إحنا عدائنا مو وياك، عدائنا ويا القانون اللي سمح لك بأن تتجاوز على مقدساتنا. فمن خلال قناتكم الموقرة اللي ساندت كتاب الله، نوجه له رسالة إلى وللقانون، نقول لهم قانونكم تحت أقدامنا. القانون اللي يتجاوز على مقدساتنا وعلى قرآننا تحت أقدامنا، وهذا الزنديق بأي وقت نريد نوصل له نقدر نوصل، وراح يكون القصاص إلى على يد أهل الموصل، وداعة أمك وداعة ولدك اثنينهم.